سلام سلام كلكم تخاتاتلتي فريدم تي في كمي تخونو كمي لخم دحرنا ويحجزي بأكل كم زي عيلة عب فريدم تي في مزيكم علىهم فريدم تي في خم تخص كل جزيان سخم تفلتوا ويكا تسمعوا وزنبركم عب جزية كل عوار ناي تجراي دمت حزب تجراي بمخان لك تي عب تجراي زفت أمز نبرة جونوسايدن عواتات سراوي تجراين ህዝቢ ትግራይ ክዕወትን ለይትን መዓልትን ትሰርሕ ዝነበረት እያ እታ ቻነል ናተያ ኣነ ወናኒ ቻነል ፍሪደም ቲቪ ወናኒየ ባዕለይ የቕርብ ነይረ ባዕለይ ከዓ እቲ መደብ የመሓላልፎ ነይረ ብድሕሪኡ ኣብ ኣዲስ ኣበባ ስለ ዝነበርኩ ዝተወሰነ ግዜ ማእሰርቲ ጋጢሙ ዕድል ገይረ ሽፍታ ሻዕብያ ከዓ ንኤርትራ የወሰደትን بعدل وزي خاب إسر بيت كاب أديس آبا دحر بزح أب أديس آبا مقمات كاب أديس آبا وزي أبز جزيزي ناتي channel كالي ليلو تي في زبل channel كفيته أب ليلو تي في خا استفعل عليه مدبات أب مقرب يركب سلازي أبز جزيزي أب تجراي لك خمتي أب جزي قل عورار نشر حزنا برنا حجون كومينان سرح زلنا حزب تجراي تبديليو حزب تجراي استفعل عليه قفعي يبصح له بتهم ناتي زبلون بتهم كاب قلاتات تنبينن رباطات تكزن كبر مسواتي كفيلو من سي تجراين حزب تجراين زد حنم بوهم لو متتأليمو توم بخبار مسواتي من سي تجراي أب سلطان زركبو ጨቆንቲ መራሕቲ ሕወሓት ምስ ሽፍታ ሻዕብያ ግንባር ፈጢሮም ሎሚ ናብ ካልእ ፅንተት ንምእታው ዝተፈላለየ ኣጀንዳታት ፈጢሮም ንኹናት ክቃዳደሙ ንርኢ ኣለና እዚ ፅምዶ እዚ ፅምዶ ሰላም ዘይኮነስ ፅምዶ ኩናት እዩ ስለዚ ነዚን ካልእን ዝምልከት ኩሉ ግዜ ከምቲ ናይ ኣብ ፍሪደም ቲቪ ዘሕልፎ ነበርኩ ናይ ኣብ ግዜ ቁልዕ ወራር ከምኡ መደባት ኣብ ምትሕልላፍ ይርከብ ድምፂ ህዝቢ ትግራይ ክኸውን ከምቲ ናይ ትማሊ ስለዚህ ኣብ ኮሜንት ለኩም እቲ ሊንክ ናይ ሊሎ ቲቪ ኣብኡ ንራኸብ ፍሪደም ቲቪ ንግዚኡ ኣይሰርሓላና ኣለኹ ስለዚህ ሰዓቡ ዝተፈላለዩ ምክታል ናይ ሊሎ ቲቪ ንምርኣይ ከዓ በዚ ሊንክ ኣትኹም ኣብኡ ሳብስክራይብ ጌርኩም ኣብኡ ንራኸብ